Allah Nabi da naam laiye Allah Nabi da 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 naam laiye Allah Nabi da Allah Nabi da naam laiye Allah Nabi da Awwal hamd sana ilahi jo malik har har da jo malik har har da Awwal hamd sana ilahi jo malik har har da jo malik har har da uska naam jataan wala uska naam jataan wala kise maidan na har da Allah Nabi da naam laiye Allah Nabi da Allah Nabi da naam laiye Allah Nabi da rahmat da dariya ilahi har dam vagda tera har dam vagda tera rahmat da dariya ilahi har dam vagda tera maula har dam vagda tera je ik qatra bakhshe mainu ਕਤਰਾ ਬਖਸ਼ੇ ਮੈਨੂੰ ਕੰਮ ਬਣ ਜਾਵੇ ਮੇਰਾ ਅੱਲਾ ਨਬੀ ਦਾ ਨਾਮ ਲਈਏ ਅੱਲਾ ਨਬੀ ਦਾ ਅੱਲਾ ਨਬੀ ਦਾ ਨਾਮ ਲਈਏ ਅੱਲਾ ਨਬੀ ਦਾ ਬੋਲੋ ਅੱਲਾ ਨਬੀ ਦਾ ਨਾਮ ਲਈਏ ਅੱਲਾ ਨਬੀ ਦਾ ਰਹਿਮਤ ਰਾਮੀ ਪਾਕ ਖੁਦਾਇਆ ਬਾਗ ਸੁਖਾ ਕਰ ਹਰਿਆ ਰਗਮਤ ਦਾਮੀ ਖੁਦਾਇਆ ਬਾਗ ਸੁਖਾ ਕਰ ਹਰਿਆ ਬੂਟਾਸ ਉਮੀਦ ਮੇਰੀ ਦਾ ਬੂਟਾਸ ਉਮੀਦ ਮੇਰੀ ਦਾ ਕਰਦੇ ਮੈਂ ਵੇ ਭਰਿਆ ਅੱਲਾ ਨਬੀ ਦਾ ਨਾਮ ਲਈਏ ਅੱਲਾ ਨਬੀ ਦਾ ਅੱਲਾ ਨਬੀ ਦਾ ਨਾਮ ਲਈਏ ਅੱਲਾ ਨਬੀ ਦਾ ਅਦਲ ਕਰੇ ਤੇ ਥਰ ਥਰ ਕੰਮਣ ਉੱਚੀਆਂ ਸ਼ਾਨਾਂ ਵਾਲੇ ਅਦਲ ਕਰੇ ਤੇ ਥਰ ਥਰ ਕੰਮਣ ਉੱਚੀਆਂ ਸ਼ਾਨਾਂ ਵਾਲੇ ਉੱਚੀਆਂ ਸ਼ਾਨਾਂ ਵਾਲੇ ਫਜ਼ਲ ਕਰੇ ਤੇ ਬਖਸ਼ੇ ਜਾਸਣ ਫਜ਼ਲ ਕਰੇ ਤੇ ਬਖਸ਼ੇ ਜਾਸਣ ਮੈਂ ਵਰਗੇ ਮੁਕਾਲੇ ਅੱਲਾ ਨਬੀ ਦਾ ਨਾਮ ਲਈਏ ਅੱਲਾ ਨਬੀ ਦਾ ਅੱਲਾ ਨਬੀ ਦਾ ਨਾਮ ਲਈਏ ਅੱਲਾ ਨਬੀ ਦਾ ਮਾਲੀ ਦਾ ਕੰਮ ਪਾਣੀ ਦੇਣਾ ਪਰ ਮਸ਼ਕਾਂ ਲਾਵੇ ਪਰ ਮਸ਼ਕਾਂ ਲਾਵੇ ਮਾਲੀ ਦਾ ਕੰਮ ਪਾਣੀ ਦੇਣਾ ਉੱਪਰ ਪਰ ਮਸ਼ਕਾਂ ਲਾਵੇ ਮਾਲਿਕ ਦਾ ਕੰਮ ਫਲ ਫੁੱਲ ਲਾਉਣਾ ਮਾਲਿਕ ਦਾ ਕੰਮ ਫਲ ਫੁੱਲ ਲਾਉਣਾ ਲਾਵੇ ਜਾਂ ਨਾ ਲਾਵੇ ਅੱਲਾ ਨਬੀ ਦਾ ਨਾਮ ਲਈਏ ਅੱਲਾ ਨਬੀ ਦਾ ਅੱਲਾ ਨਬੀ ਦਾ ਨਾਮ ਲਈਏ ਅੱਲਾ ਨਬੀ ਦਾ ਭਲੇ ਬੰਦੇ ਦੀ ਸੋਹਬਤ ਯਾਰੋ ਜਿਵੇਂ ਦੁਕਾਨ ਅਤਾਰਾ ਜਿਵੇਂ ਦੁਕਾਨ ਅਤਾਰਾ ਭਲੇ ਬੰਦੇ ਦੀ ਸੋਹਬਤ ਯਾਰੋ ਜਿਵੇਂ ਦੁਕਾਨ ਅਤਾਰਾ ਸੌਦਾ ਪਾਵੇ ਮੁੱਲ ਨਾ ਲਈਏ
سودا باوے مل نہ لئیے بھلے اون ہزارا اللہ نبی دا نام لئیے پورے بندے دی صحبت یارو جیویں دکان لوہارا جیویں دکان لوہارا پورے بندے دی صحبت یارو جیویں دکان لوہارا کپڑے پاوے کنج کنج پئیے کپڑے پاوے کنج کنج پئیے چنگا پڑ ہزارا اللہ نبی دا نام لئیے اللہ نبی دا اللہ نبی دا نام لئیے اللہ نبی دا اللہ راہ دے ہر کوئی آنکھ میں بھی آنکھاں راہ دے اہدنا الصراط المستقیم ہر کوئی آنکھے راہ دے راہ دے ہر کوئی آنکھے میں بھی آنکھاں راہ دے صراط المستقیم کتھے رہے پڑھو قرآن سورہ یاسین یاسین والقرآن الحکیم انکا لمن المرسلین علی صراط المستقیم حضور ساڑھے حضور نے الحمدللہ صلی اللہ علیہ وسلم صراط مستقیم پر ہیں یعنی صراط مستقیم ان کے قدموں کے نیچے سیدی اعلی حضرت امام اہل سنت فتاوی افریقہ میں سوال نمبر 81 میں یہ بہت پہلے پڑھا ہے میں نے کافی سال ہو گئے سنت فتاوی افریقہ سوال نمبر 81 اس میں اعلی حضرت نے لکھا ہے کہ کوئی سنی بے پیرا نہیں ہر سنی کے پیر رسول اللہ ہے صلی اللہ علیہ وسلم ہم سب کے پیر کون ہے رسول اللہ ہے کوئی بے پیرا نہیں سب سے بڑے پیر تو ہوں ٹھیک ہے نا اب عارف کھڑی شریف نے کیا کہا کہ راہ دے راہ دے ہر کوئی آنکھیں میں بھی آنکھاں را دے او بن مرشد دے راہ نہیں لب دے بن مرشد دے راہ نہیں لب دے رل مرسی وچ را دے اللہ نبی دا نام لئیے اللہ نبی دا اللہ نبی دا نام لئیے اللہ نبی دا اللہ نبی دا نام لئیے اللہ نبی دا تو بیلی سب جگ بیلی ان بیلی وی بیلی ان بیلی وی بیلی تو بیلی تا سب جگ بیلی ان بیلی وی بیلی سجنا باج محمد بخشا سجنا باج محمد بخشا سنجی پئی حویلی اللہ نبی دا نام لئیے اللہ نبی دا اللہ نبی دا نام لئیے اللہ نبی دا منی وا میرا مرشد اونچا اونچیاں سنگ میں لائی اونچیاں سنگ میں لائی منی وا میرا مرشد اونچا اونچیاں سنگ میں لائی صدقے جاواں اینا اونچیاں تائیں واری واری جاواں اینا اونچیاں تائیں جنن نیویاں نال نبھائی اللہ نبی دا نام لئیے اللہ نبی دا اللہ نبی دا نام لئیے اللہ نبی دا اللہ اللہ نبی دا نام لئیے اللہ نبی دا خس خس جنہ قدر نہ میرا میرے صاحب نو وڈیاں یا میرے صاحب نو وڈیاں خس خس جنہ قدر نہ میرا میرے صاحب نو وڈیاں میں
گلیاں دا روڑا کھوڑا میں گلیاں دا روڑا کھوڑا تے محل چڑھایا سائیاں اللہ نبی دا نام لئیے اللہ نبی دا اللہ نبی دا نام لئیے اللہ نبی دا اللہ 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 نبی دا نام لئیے اللہ نبی دا اللہ نبی دا نام لئیے بس اللہ نبی دا